Let's practice English sentences together. اها ڪا وڏي ڳالهه ناهي. It is not a big deal. ڪڏهن به ڪنهن اجنبي تي انڌو اعتبار نه ڪريو. Never ever trust a stranger blindly. ڪڏهن به ڪوڙ نه ڳالهايو. Never ever tell a lie. سٺا ماڻهو مشڪل سان ملندا آهن. Good souls are hard to find. تون مون کي پڙهڻ ڇو نٿو ڏئين؟ Why don't you let me study? ڪڏهن ته ذميواري کڻو. Do ever take responsibility. منهنجا پئسا ڪنهن چوري ڪيا؟ Who stole my money? تون ڇو کلي رهيو آهين؟ اگر فيميل کي چئو ٿا ته پوء هيئن چوندؤ، تون ڇو کلي رهي آهين؟ Why are you laughing? تون هر ڳالهه مون کان لڪائين ٿو. اگر فيميل کي چئو ٿا ته هيئن چوندؤ، تون هر ڳالهه مون کان لڪائين ٿي. You hide everything from me. هو چانهه جو عادي آهي. He is addicted to tea. ۽ Female جي لاء هيئن چونداس، هوء چانهه جي عادي آهي. She is addicted to tea. مکڻ تازو آهي. Butter is fresh. توهان ڪهڙي ٻولي سمجهندا آهيو؟ What language do you understand? اهو ئي ته مان ڳولي رهيو هيس. That's what I was looking for. مون کي تنهنجي همدردي جي ضرورت ناهي. I don't need your sympathy. يا توهان هن جملي کي هيئن به ٽرانسليٽ ڪري سگهو ٿا، I do not need your sympathy. Do not full form آهي don't جو. مان ٿڌ برداشت نٿو ڪري سگهان ۽ فيميل هيئن چوندي، مان ٿڌ برداشت نٿي ڪري سگهان. I can't stand the cold. Thanks for watching. Allah Hafiz and take care.